الأنفس نفدي كل جزء من تراك. إننا أشبال أسد فاصرفينا لعداك. لك في التاريخ ركن يشرق فوق السماك. لك في المنظر حسن ظل يغري ببهاك. ايثم تسمثين ويقال غادي تولي. السلام عليكم ورحمه الله. الزلف اللون مرحبا سيسون ارثزرارث المغاربيه. مرحبا سيسون ارثديان تبوساكي ساكيد نسمكثي 19 جوان 1965 الانقلاب امنزو اني ذي ثمورث الجزائر ناغذ قمزروي ثمورث الجزائر ولكن بلا منتو فغن يعني انا رثي جميل ثم قرنت يام جهد احمد زبانا ربي رحمه يوسع عليه ان شاء الله استفك ربي الجنة أمك يقضحا ثودر ينس في الجزائر أدنو غالنا في تمثال ثاقين أحمد زبانا غالن زمارة ديني لبرمي قيوتيني إيق سنن أزروي انتمورث الجزائر من نوغ انتمورث الجزائر مقال يعني أعضاء ورومين الوقت الني أدنو غالنا في تمثال ثاقين ود نخدم من قرون توماج أحمد زبانا ربي رحمه أنو حكنا دنوالي يعني الفيديو يا جيم شطوح ردي يهضرن اف الحياه نحمد زبانا ربي يرحمه وادنو على الغرور.
66 سنه قعدان في يعني لا جيوتين نحمد زبانه ربي يرحمه دنت سيغلان لو برومي جيوتيني من زمر دنيني دك مزروين تمورث الجزائر دك منوغ يغلان ديال الوقت ني مكال اعذا ورومي يعني ونتمني يعني نسترح ميوك في الشهداء كيف كان تودر تنسن باش تعوض الجزائر الثمون تينس نغ الاستقلال ينس الله يرحم الشهداء هاد نغال ذاغن في الكوديتا يقدر ندي 1965 19 جوان 1965 ديال الوقت اني لا نقارن باللي تصحيح المسار الثوري وهدنيني باللي سيتي لو برومي كوديتا يقدران ديك مزروين تمورث الجزائر الفرحه مقراني قال لي كيدين دي ثادويل تبوساكي مس مراد يفصح دم غناس دي سارتيف يوني قال لي كيدنا سي فرنسا سل سكايب سي مراد عسلامة ينك هزو الفلاك سي مراد بالك الى امتي بروبليم دو سوم او زيرا بالك ما ولاش غينيف هو كي كيتسلم ايه مازم هذا تسنوض كان اون فايسي دريغلي سا تري رابيدمون كي يتمثل لي تكنيسيان هو كي تري بيان ساتسلى سي مراد عسلامة ايني هي الزول في اللون الكلي يعطيك الصحه ايوان عروض اكيد نعرضض مرحبا سناك ايوا كي غيدار زاكي انا عقل عرفنا ديما غناس السنة سارتيث لأسلامة نون ولا تكون وياك أسلامة إنك سي مراد يعطيك الصحة من قبل العراضة بوساقي أما كي دني أرضا يلاك مثلا أولاد انت سي الكندا مثلا حسن موسي لما غناس دي سارتيث حسن أسلامة إنك أزول في لك أجمع أزول نصار أزول مثلا يدعتان ثورا أزول مثلا تترايد دان لكاد لكاميرا نصار montrer tes invités, Yazid, notre ami aussi, je le salue Yazid, je vous salue Yazid Anassar, je salue le peuple algérien, Isdélien d'Amaldan Irkli. يعطيك الصحة حسن نجمة ولا ودي نكوني وانتو سالي وكيد نشكر تصميت قبل العرضة بوساقي فهضر دا في يزيد مس يزيد تمي مثلا كيد ناغدا مع نزي سارثيث ولاد انتا سل سكايب سيت مورتن فرنسا عسلم مينك سي يزيد أزول فلك أن صار أزول مرة في لون سي تنونر دو بارتاجي البلاطون كذ مراد دوك ذاك مثلا حسن كي توجور أن ميليتون أكتيف أونجاجي ديتيرميني مثلا تسمى مراد فرونشمون سي تنونر بور موا دو بارتاجي سو لاي سو سو ce plateau avec ces militants de cœur. Et nous sommes tous dans le même combat. Oulev Chini, la place est une grande parmi nous. كي عز ربي سي يزيد اكما يعطيك الصحه واكيد شكرا على التصميت قبل العرض ابو ساكي اد نروح كان مولا شغلي في سي مراد نهضر اد ساكي يعني في احمد زبانه ربي يرحمه لو برومي غيوتيني سي اون بو دير يعني دو لا ريفولوسيون الجيريان داشو نزمر في ديني يعني في ورقازاكي بول لوي رون دوماج مي سي رون دوماج يعني مازم الدنيا دار في جمل فيوك وقال لك كان نروح نسن باش تسوي ثمرت الجزائر ثمون تينس بصح محسوب يعطيك الصحه كشي اللي محسوب دي سعد لو بيتي فيديو ني ميم سي افكتيفمون محسوب دو فكراتاس لي زانفورماسيون جوست اكن كان محسوب دينيغ يوذ هيغ دي سمح سيسن يا تلايوث ليستوريان تخدم ان ترافاي كوميم امبورطون سور لا ديكولونيزاسيون اي لا جوستيس باسكو تقسيط كي محسوب زعبانا في السي افور بين كي ايتي اكزيكوتي دونك غيوتيني بروميرمون اسني لو 19 جوان ماشي وحدس الا يون نظر نكودس عبد القادر فراج دي سينيسن عبد القادر زعبانا ذا مغناس اقديم الا ذي البي بي ام تي ال دي الا ستان كادر الا ذي لو اس يتوحف 1950 ومن بعد ابارين الى ايتي دونك لان دي ريسبونسابل كي اون ديكلونشي لا غير دي ليبراسيون 54 عبد القادر فراج نسى الا سيتي ان غوميي qui a déserté et il a participé donc à une attaque où ils ont tué six Européens.
أكن محسوب كان هذا نسمك تيغ إيم دو كالنا ذي الصح لاني مغناسن ذي مزورا إيق خدمان تسارثيث إيق سفهمني الشعب الزاير بالليك الزايري زايريين بالليك الاستقلال نزمرات نكس سلفضل إيزايريين مرة مشاهدين سالشمل نسن سالجهد نسن سالعقل نسن كل يوم نضيف كأكني أكني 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 السنة أكني زمر لما أنا كل ما يدي عنده كل فوس لك فوس لابد أن زمر نسفر فرنسا. donc il a des mesures hein et qui de couvrir le PPMTLD donc une série de choses. بعد après avec chemin de en 1954. mais l'ennuyeur est-ce qu'il y a le grand ou qu'il y a le grand واللي نرى تسمنن باللي كيزمر الحالتنا والاستقلال اسميت كالجيران لان وذاك يدي يسان دونك كشمند ذي ثربات وذاك يدي سنكرن محسوب لا ريبوليسيون الاستقلال جيراسن فرج عبد القادر دونك الى ايتي جيوتيني او ميم طون كو زابانا تسنين غير غادي نير تسنين سك ذي محسوب ديورون لا غيرا ديال ليبراسيون محسوب 8 سنين الجيران لان 222 كيو ايتي غيوتيني 222 دونك ماشي ديون ماشي سين سي محسوب سي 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 نورم سي نورم ابسوليم تي ثلاثه محسوب لي زيستوريا ماتنو خاطر ثلاثه سافي بارتي دي ليستوار لي زيستوريا دونك ما يدي غانس مسليه في الشغل ياكل وكان دي لفغي خاطر مازال دي ثمورث اتصل اللي كذب أتاس الحكومة ما زالت سكيديب alors que les historiens tu vois ils servent l'histoire sur la base d'écrit sur la base de déclaration sur la base donc des chiffres et des documents officiels donc officiellement assagir l'حساب ينس 222 كي ont été guillotinés جرسن ل 142 sous la 4ème république وياض donc 109 دي لا 5ème ريبوبليك غير محسوب اتاس لي قار دارنيت باللي دو غول يفقد الاستقلال بارمي اسمي لا دو غول 80 كي اون تي دي غيوتيني سو لا ريسبونسابيلتي سو لوردر دو دو غول محسوب بور دوني كلك زيليمون سي فريمون امبورطون دونك دو غول il a été forcé il a été forcé donc de négocier l'indépendance de la يعني ارثو راسي مراد avec la direction du FLN ارثو راسي مراد يعني مزمردنيني ارثو ونسينا مزروين نصح يعني انا السقي محسوب ذا الصح لا تصل شوالي نستنتوران سادي زيستوريا يعني عطيت نصح جراسن بيان سور مزورا وتنتتويا راه ماذ محفوظ قداش ماذ مصطفى الاشرف ماذ جربال ماذ دحو جربال ماذ عمر محمد عمر ماذا ثورة اللي جون علي قنون ملكة رحال اسمس تاسي تسوغ نجيب سيدي موسى أتاس لي زيستوريين سا تسوغ تغيي سمحن فريمون زبير غير عندي سيتي غير كلي كي محسوب وراند أتاس تكتابين مي تكتابين ليستوار دكويديك يتقارن الصح يتقارن خاص ما يدين الصح محسوب قراح خاص محسوب لا الشغال لا الشغال افيكتيمون ديال الكيره ماشي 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 تسامغرا 8 سنين دونك الكيره 8 سنين محسوب بين يوارن مليح عطاسي قدر عندي لا شطوح البطل الا وندا غلطن الا وندا لما انا وقيد التاريخ محسوب لكن بنادم لكن الشعب الجزائري هذه خمار زدات لكن هذه بنون على زدات لكن هذه بنون افصح اقلاق هذه السيك دار دفير داغنيت سوا النيس اما ذيني الهان اما ذاين ندير لكن بنادم ما الا عندها يغلط بنادم هذه استرجع لكن هذه تحفظ الجيل طربي هذا هضر في التاريخ مزرو يا سي مراد ونكون يد الدنسيه دنشود عند غيث بوض الجزائر ديال 2022 ميثوالا ثيره ولدي قلي يدي فدان ديال 2019 ولكن نفكا هو اللي مثلا حسن موسي خاص كان نبغى نخدم يعني تذويلت الساعه ساعتين في شهداء في يعني في شخصيه يام احمد زبانه ربي يرحمه ولكن لا غالب اون سي دو لوي دوني ان اوماج دون سيت ايميسيون دو لوي روند ان اوماج دون سيت ايميسيون ربي يرحمه ربي يرحمك شهاده ولكن هاد نهضر داغن هاد نقرسي لو برومي غيتوني دو لا ريفولوسيون ولكن هاد نهضر داغن le 19 juin 1965 c'est le premier coup d'état qu'a connu l'Algérie mazmara dinini ak boum diak chi da chou mazmara dinini yani tari rapidement f Ahmed Zabana rbi yrahmo ahsnak
Ok, donc encore une fois, j'aimerais resaluer notre ami Mourad qui a pratiquement une heure d'Alek Oulihal Mourad à Tessaha et Yves Kenard une synthèse d'abord, Adina Adi Rahmar Bishouhad Aïr Kulli, puisque c'est l'anniversaire la guillotine guillotinine Ahmed Zabana Adi Rahmar Bing, Adina Adi Rahmar Bir Kulli, 1,500,000 Nshouhad Aïr Kulli, كي أحمد زبانا كي ديدوش مراد كي عبن رمضان كي زروت يوسف كي ملكة قايد حاسي بن بوعلي عميروشي الحواشي الكلي الكلي أثني رحم ربي داير سكو تي فيان دو ديرا ناصر عند النتورا مرض قارض بليك ونزميرا نخبي اون ايميسيون في شهداء أثني رحم ربي اون ليسباس كيوث نص ساعه نقوباس نغ الشهر يفودري فريمون يفودري دو تون اي دو تون اي دو تون باش نهضر في ذاك كينير ديوين يمشوا هذا كي كسب لنا عمر نسن ام احمد زبناقي موثنا على فلور دو لاج يموت على لاج دو 30 اني على لاج دو 30 اني يموت يرحم ربي الى ايتي لو بروميي غيوتيني parmi اماكن ديالنا كيما مثلا مراد parmi لي 222 اون بارل دو 222 ما الى ولا شكتار باسكو لا نويني فرن اي بي ليستوار نغ نزرو ينغ يفر شويه وجينا راه اذا كي لنا سقيق الحكم باش نغر اماكن يقلاق ولكن ساعات يشتافين أجدود النغ أجدود النغ يوعان واعي مثل القرن يقار الاستوار يزران أنسيد كالاستوار نزران أنويد حمد زبانا نزراف بليك درق ذاز دايرين سيم عسكر يلول دي زهانا نزراف بليك يلول 1926 يموت 56 جوان 56 يساعد دان الحبس ديجا تفنت بيانا فاث نغل يساعد دان البارتين الحبس 3 années de prison ديجا 1950 يكشم على MTLD يخدم دي سياسة il a été quand même responsabilisé et pourtant lui ça a un grand niveau d'instruction hein il a vu qu'il a le BEM dans la chambre qui l'ouchni le BEM qui l'ouchni c'est la licence d'aujourd'hui il faut le dire donc par la suite il a été emprisonné à Oran transféré à Barberousse et mon Karasagis Rikadji et guillotinant donc le 19 juin 56 c'est un grand dergazam Quran anastragma donc ou tchimilgar par rapport au coup d'état en 65 on tourne nous gal le coup d'état si hsen mathna yazid mathna khiram adina yani fi shahid dergam Quran mchi idinna yani le premier guillotiné اكس السن الثوره نتمور ثنا اكد جغا ولا سياسي إيه متنا احسن ياكو ذا مراد اش بي ربي ورساد اش راه تسنوا الفوق وين دنان وين دني ولا داكشي انا نصر باسكو داين الا انا كيدنام مي اتلي وث الحاجه ولا قرات سنتو غير مثلا الجزائريين مران الفو كون ديكولونيز لا فري استوار الا قلي استوار كاين النا الا قات تدن ديكولونيزي الا قدنا ولي استقلال اي ومزروين تمور ثنا ماشي لا امشي لا امشي يحكي امشي يتوكتب ادو غالغا لوماج كان بيان سور سي دوماج يجد مورثي جري فاسن وكذا كي مثنى كوا في مورثنا الجزائر جان سيد جري فاس جري يفاسن جر يفاسن كي سون سون غينير ايفيدامون كي سون سون بيتي سون زومباتي بلا لومباتي بلا سي ان بو سي ان تري غران ان تري غران تري غران ميليتون de la cause de la révolution algérienne. Évidemment, le 30 octobre, il avait tué un raïoun du 30 au 1er novembre. C'était un garde forestier. Mais là, je fais Harry Smith, ça doit être Bruno ou quelque chose comme ça. Donc, à la nuit du 30 au 1er novembre, on a dit au fait de Menis Niraoun, qu'avant, il était dans le MTLD. Il était dans, militant dans le MTLD. En tous les cas, je suis entièrement d'accord avec Ismicha Anassar. C'était le premier Algérien guillotiné, militant évidemment de la cause de la Révolution. C'était le premier Algérien qui a été guillotiné en Algérie pendant la Révolution. Nous sommes en 1830 et 1854.
le premier Algérien qui a été guillotiné, l'opposant, et qui c'est le seul opposant qui a été le guillotiné en premier dans la prison de Barberousse, Gounaï Minsawel, Mekadineg, maintenant, Hassan Minsawel, Serkadji. Il était aussi membre de l'OS en 1949, et de l'UMTLD, c'était en même temps. Et en même temps, il était membre du FLN, évidemment, des 54-56, LNM de Smith Fon, évidemment, pointe directement pour le guillotiner parce qu'il gêne de trop. Il a éveillé les consciences de la région de l'Ouest, parce que n'oubliez pas qu'il était dans l'Ouest, qu'il était dans la région de l'Ouest, donc il a éveillé un peu les consciences de tous les coins de l'Ouest. Et tout, voilà. Donc c'est un grand homme à qui on doit l'hommage. Et normalement, jusqu'au jour d'aujourd'hui, le combat, il continue. L'indépendance, certes, mais elle n'a pas été concrétisée, elle a été négociée. C'est une indépendance négociée par De Gaulle qui a préparé ses pions pour pouvoir sauvegarder l'intérêt de la France, etc. etc. Mais on peut lancer des bribes. خاصة كان اسم كتيب وساقين عبد الحضارة في زبان ربي يرحمه ويقاليك كسبلن يعني تودر تنسنا في الجزائر بس تصوض الجزائر يعني الاستقلالي نس ولكن الديزنا في جوان ذا غن يلا وذي قمزروين تمورت الجزائر من زمن الديني لبرومي كوديتا أمين يعني بومدين افيك ثربع تي نس سوف غنسي الحكم ذي الوقت النين أحمد بن بلا من قبل كان عندنا بدو انه ولا ريم في جيون النغ نحكي ندنسل الخطاب ولكن من قبل ندنسل الخطاب ان بوم دين ديال الوقت ني فغ كان الديني غوال تسوختو تي ديال النغاره ولا كي يقيم لك مزروي نحمد زبان ربي يرحمه ايناس اشنقوني فلست اخشى حبالا واصلبوني فلست اخشى حديدا نروح ندنسل ذا شو دينا بوم دين ديال الوقت ني مقارن تصحيح ثوري وقال العام ما يتزايرين قارن دي لبرمي كوديتا اكتوسن انه كاكونيو الجيري ذي الوقت اني نحدد نسلي بومدي أيها الشعب الجزائري الذي لم يكن صمتك خوفا أو خضوعا للاستبداد كما كان يظن الطاغية الذي عزل اليوم عن الحكم فقد اعتقد أنك استسلمت لنوم عميق ولكن الأحداث قد برهنت له على عكس ذلك وعلمته أن طأرك من الذين تحبهم لا بد أن يكون في مستوى ثقتك بهم وإخلاصك وتأييدك لهم قبل أن ينحرفوا عن الطريق السوي أو يخونوا الأمانة التي وضعتها بين أيديهم. أيها الشعب الكريم، لقد تألف مجلس للثورة وقد اتخذ هذا المجلس لضمان النظام وحماية الأمن والسهر على سير المؤسسات القائمة والمرافق العامة، وسيعمل مجلس الثورة على تحقيق الشروط اللازمة لإقامة دولة ديمقراطية وجدية تسيرها قوانين تحترم الأخلاق والمثل العليا، وبمعنى آخر دولة لا تزول بزوال الحكومات والأفكار. سي مراد زراب بلي ثارت ماشي يعني طون بوان دو فور ولكن مدنو غالة فوالدينا يعني بوم ديان ديال الوقت اني خاصها كانت نصرح في اللاس يعني انت يهضر في الكونسي دو لا ريفوليسيون ولكن يشبهد ديال الوقت اني احمد بن بلان ربي يرحمه الطاغيه دا شنو زمالة في الدنيا غير لانه كذا دي قارن بلي واقي تصحيح ثوري والعام ما غادي تقرب اللي لو غادي يقارن باللي سي البرومي كو ديتا كو ثمورتنا يعني لا كوني دون سون هيستوار دا شنو زعما في دنينين في ثدي انتك دي تزوره كاين فهم ما تعرف سي فري كنت تمسلي غير تصني يعني جيتي انا رابيزون اسمي جيتي بارمي لا بروميير بروموسيون دي زارابيزون جوسكو باك دونك اشو كان ابري كمل استروميت دونك تمسلي غير تصطار سي سنين سي با اون كريتيك سي مراد سي با اون كريتيك انا سي جوست اون انفورماسيون سي جوست جي فريمون جي اي بي جي قرا حمراء تعرف اون توليكا تي سنين لا ديكلاراسيون دو 19 جوان
Elle a été publiée par le monde diplomatique. Elle existe, Stromit. Elle est traduite, Stromit. Elle existe sur Internet. Chacun peut la lire. Donc, Adnourala, le 19 juin, donc le coup d'État du 19 juin 1965, cela, d'après les historiens, cela, tarikh, cela, nsn, cela, wagir chouaregi, cela, il est rentré dans l'histoire. C'est plus d'une actualité politique, c'est de l'histoire. Et c'est au moins le deuxième coup d'État dans le cadre donc du gouvernement algérien. Il y a le premier coup d'État déjà en 1962 contre le GPRA, contre le gouvernement provisoire. C'est un coup d'État qui a été fait par justement Boumdine et Dembélé. Donc il y a un travail d'histoire qui a été fait, même s'il n'est pas démontré, il n'est pas dit textuellement que c'est un coup d'État. Mais il y a Mohamed Amar, l'historien algérien, qui a fait une thèse sur justement la crise donc de l'été 62 et qui donne exactement précisément Amkel Choual, Amkel Larmir et des Bouddha al-Hakoum, ou Nathis Miss Ben Bella, ou que Boumdin, Al-Flasmiya Forbi. Donc, ils se fahment qu'effectivement, ils n'ont pas respecté la souveraineté à l'époque donc de la structure de direction du FLN, qui était le Conseil national de la Révolution algérienne, le CNRA. Le CNRA, il a été empêché de conclure ses travaux donc lors de la réunion de Tripoli, et c'est ce qui avait amené effectivement à la prise du pouvoir par la force, parce qu'il y a eu, il faut le dire, il y a eu aujourd'hui aussi dans l'antessaguer 40 des historiens, l'un Elf Leïved, Elf Leïved, Fort Beborgar, il avait témoigné parce qu'il était acteur, il est acteur immersé. L'un Elf Leïved, Elf Gemjouhad, il l'armée donc des frontières, il nous sent massouvre avec notre chemin à Alzeir. Donc, 19 juin 1965, c'est le deuxième coup d'État d'Alzeir. C'est qui Tamzouar? Tisnaïen. Dit la déclaration de 19 juin, Boumdine, le Conseil de la Révolution, c'était leur porte-parole, c'était leur dirigeant. Donc, il n'a pas dit que le coup d'État égénien, c'est en réponse à l'appel du peuple. C'est bien dit. Hein. C'est au niveau, donc, quand on lit dès la première page donc, de la déclaration, il dit que c'est le vœu cher. Je vais vous le lire, les hommes qui aujourd'hui ont décidé de répondre à ton appel angoissé, cela de traduire ton vœu le plus cher. Donc, il s'adresse au peuple algérien. Ça veut dire que le coup d'État n'est pas une éclite, c'est le plus important parce que ça nous permet un peu de faire une liaison avec l'actualité d'aujourd'hui. Absolument, absolument. Et ce qui nous permet de faire l'actualité avec aujourd'hui, c'est le bilan qu'il avait fait du gouvernement de Ben Bella et de Boumdine. Parce que le gouvernement à l'époque, le pouvoir à l'époque, il était détenu par Ben Bella et Boumdine. Les deux hommes forts du régime, après 62, après la prise du pouvoir, c'était, du point de vue politique, il y avait Ben Bella qui était président, qui avait des pouvoirs institutionnels. Mais du point de vue réel, du point de vue de la force, il y avait Boumdine qui était le chef d'état-major donc des armées. Donc c'est le binôme qui exerçait le pouvoir durant donc de 62 à 65. Et le bilan qu'il fait quand Mahsoum Attaghard, le bilan d'Ikhdem Boumdine lui-même qu'il lisait de la déclaration à guerre, il parle de mauvaise gestion du patrimoine national, dilapidation des deniers publics, la démagogie, l'anarchie, le mensonge, l'improvisation, la menace, le chantage, le viol des libertés individuelles et l'incertitude sur le lendemain, etc., etc. Il parle de pouvoir personnel. Tout ça, ce bilan. Tout ça a continué, même dès le temps de Sassi Mourad. Le bilan, il a continué même dès le temps de Boumdine. Mais maintenant, le bilan actuel. Absolument. Parce que le même c'est à l'époque Boumdine. Absolument. Boumdine, il a porté la dictature à un niveau le plus haut. La première chose qu'il a faite, il a domestiqué la justice.
La première réunion qu'il a faite, c'était à Oran. Il a réuni tous les cadres de la justice. Il leur avait dit que jusqu'à présent, la justice... La justice française, la justice algérienne. Mais en réalité, il voulait que la justice lui obéisse au doigt et à l'œil. La deuxième réunion qu'il avait faite, il a réuni le FLN avec les organisations de masse. La même chose, il leur a dit qu'il y a trop de tendances à l'intérieur du FLN. Or, dans le FLN, il doit y avoir une seule tendance. Et donc, il fallait mettre le système de parti unique, la dictature, et il a mis au pas le GTA. Il a dissous l'Union nationale des étudiants algériens et il a commencé donc par la torture. Donc d'ailleurs, je vous invite à lire le livre qui a été écrit par Bachir Hajali et qui a été l'introduction a été réalisée par Maître Zahouan ou de Mohamed Harbi aussi. Donc deux introductions à ce livre qui s'appelle L'arbitraire et qui décrit Gwegit Simsilein Mahsouvemik. Comment ils ont été torturés durant donc, la période donc, de cette prise de pouvoir par Boumdine après le coup d'État de 65. Donc, قيمي كي نغسي مورا دادو غالا رغورك احسن موسي يعني جست ان مو ولا شغيليف بور ان ان انديكاسيون هاد السي مورا كي محسبو داك يدي سمح سيسن ولي كي بغانا دغار تكتب تلقي الاربيترا دو بشير حجالي اللي ديسبونيبل غراتويتمون سور انترنت اللي تي ميز بار صدق حجرت يعطي الصحه على كل حال parmi donc tous les ouvrages, tous les documents qu'il met sur internet. Très bien. Attends, si Mourad dit hadra dans le bilan, il n'a pas de hadra dans le bilan yagi, يعني si on fait le parallèle que da chon tsaishi tamourthna di le waqt khatr nhadra dans le 19 juin 1965, ولكن la situation tamourthna le 19 juin يعني 2022. يعني أد أدني نيا سي حسن باللي ذا شو تعاش الجزائر الوقت اللي راه تعيشي غير ثوره يعني ولاش ذا شو قفدلن effectivement donc encore une fois je remercie notre ami Mourad tout ce qu'il a dit hein fin dina collègue je vais ajouter si une ثلاثه مقرين فين دينا مراد si vous permettez انا صار تفضل d'abord il n'a pas à se justifier Boumdine moi personnellement je le porte pas dans mon cœur acceptez-le ou la refusez-le parce que Aïchimi, Khatash a souffert de Mourthana pendant 8 années de guerre, bien avant déjà, en 1830, et Romien, Stamarna, c'est 1830, ou Fadis Bas, d'ailleurs, Migout, ou Nidirahna, Inès Khalsa, ou Aïchlas, ou Tess Bouharout, Chganana, dans 1830, l'armée de Sanardegui. Alors en 1954, c'est la guerre, en 1962, Frel Guerin, c'était les accords d'Evian, M. Boumdine, il était à l'étranger. Il était étudiant à Adil Azhar. Il se justifie parce qu'il n'y a pas de liberté, parce qu'il n'y a pas de fihil, parce qu'il n'y a pas ça. Donc il a fait un coup d'État. Non, c'est faux. Et puis il y aura l'aide avec de bonnes notions parce que déjà en 1952, il y avait un coup d'État en Égypte. Farouk Ier. Donc il a l'aide de Sinaïouir de l'idée du coup d'État. Normalement, 62 frères de guerre, en arrêtant le sang, allons-y vers une vraie démocratie. Ça aurait été extraordinaire, comme l'a si bien dit Dalhoussina, firham Rabbi. Hélas, maintenant, bien que, Atassi Dinan Danning, Smigrohan, mai 65, à la réunion des pays arabes, des gouvernements arabes des Massar, des Gounaf Dilker, Imernissix Bembla, quoique Bembla, qu'on le veuille ou non, il a un rediré, c'est le GPRA qui l'avait placé. Oui. C'est le référendum de 63 qui avait placé Bembla. Donc, on n'a pas à le dire. Mais il n'a pas à le renverser. Donc, en mai 65, il cesse le ministère des Affaires étrangères. Il a dit, depuis en 65, c'était le renversement. Je vais ajouter un élément, juste à titre d'information, il y avait tout le temps des coups d'État en Afrique. Pour ne parler, il y avait 200 coups d'État. C'est un grand chiffre. Il y a 200 coups d'État. En 64, nous avions eu le Gabon, le Zanzibar. En 60, je vais citer trois dates quand même. En 65, l'Algérie, Cheikh Boumdine, hein, et Zaïre, et le Zaïre avec Mobutu. En 66, l'un de ces coups d'État en Afrique. Dans l'année 66,
9 coups d'État en Afrique, Singh, Nigeria successivement janvier, juillet, le Burundi, le Ghana et le Congo. Et les deux derniers, donc ce n'est pas fini, tant que ce n'est pas fini, comme dit le journaliste québécois, c'est pas fini. Donc les deux derniers coups d'État en Afrique, c'était en 2021 au Soudan et en 2022 au Burkina Faso. Mais bien sûr, Al-Nassar Boumdine nous a placés sur un TGV tic-tac-tic-tac-tic-tac militaire. Il placé l'armée, il n'est redressement de la révolution, monsieur Boumdine. Non, monsieur, il a mis en place une vraie secte militaire. Un système militaire. Il a placé un système militaire et on poursuit jusqu'à l'heure où l'on se parle, jusqu'à aujourd'hui. Sur le plan des changements, qu'est-ce qu'il y a comme changement? On ne voit pas. On a besoin de liberté. Nous ne l'avons pas. On s'arrête. Le Hourya a sagué. C'est vrai, disent des Rénigulens qui s'est sagué sur les 2 400 000 km², disent des Rénigulens, disent des Nerechdmen, les institutions sont algériennes, le drapeau n'a été flotté, Allah Iberek, ça nous fait plaisir. Et on est fiers de cette grande histoire, on est fiers de nos 1 500 000 Chouhada et Erdifken, la Manayagi. Mais est-ce que pour les 1 500 000 Chouhada Yagi, est-ce qu'ils ne sont pas en train de. Oui, parce que nous avons un état civil et non militaire. Mais à Nasrakouya, pour ne pas garder la parole, effectivement, je m'excuse, mais la révolution continue. Mais oui, c'est 62, c'est 63, c'est 63, c'est 63. Il y a 10 ans, il y a 15 ans, il y a 20 ans, à la limite, à l'époque de Boumdine, on peut pardonner aux gens qui ont gouverné l'Algérie les 10 premières années. Les gens qui ont gouverné, je dis bien, qui ont géré l'Algérie pendant les 10 jusqu'à 12 premières années après 62, dans quel sens, je termine avec ça. On n'a pas d'expérience, on n'a pas de grands ingénieurs, on n'a pas de scientifiques, on n'a pas d'historiens, on n'a pas de spécialistes, on venait de sortir du joug colonial, on peut leur pardonner. Mais si 70 Sardegues, ils doivent rendre des comptes, ils doivent comprendre que l'ère n'est plus à la dictature militaire, mais elle est à l'état civil, ya Rabbi al-Alamin. La démocratie, il y a 10 ans, il y a 20 ans, il y a 30 ans, il y a 50 ans, on est avant l'Italie, on est avant l'Espagne, on est avant la Turquie, devant Timur Ayadi. On est une puissance au sens propre du mot. Très bien. On avait yani, les années 70 le même PIB que la Corée du Sud. Ahsen Moussi, malheureusement, la Corée du Sud, c'est une autre histoire. Yazid Agma, Ahsen Moussa, dit la révolution continue. Même si vous avez des choses, أدنى الظرف الناس يعني قريب 60 سنة في يعني في الكود طياجي مازال انا غادي الحكم العسكر مازال جدو ذا جاري الطلب باش يعني هذه بدل السيستم اللي ثمور ثنا مد فاغثاق راولا 2019 ولكن ويكادي قال انتورا تقارن الجزائر الجديده تقارن باللي نروح يعني دون نوتر الجيري كي توتالمون ديفيرونت يعني دو سيل دو دافون 2019 لان ويكادي قال انا فتقاش واش الحكم ثورا راه تقارن باللي يا ودي الكرام بوال اكس وهامن انا حكينا دنسل صالح قوجيل ذا شو دينا ذي يعني اف من بعد كونت يافي لي زيليكسيون مونيسيبال انا حد نوالي دنسل صالح قوجيل ودو على غرغور كسي يزيد لما نستكمل البناء تاع الدولة بمؤسساتها ايضا أنا دائما ذكر أن نوفمبر يعود وحقيقة نوفمبر يعود ونضيف لهذا أيضا أن بومدين يعود سي يزيد أجمع نوفمبر يعود بومدين يعود يعني ذي الحاجة يكسوها منسك الحاجة يعني إقلهان ما يغلد بومدين يعني ذي الوقت ميرتي كان نصر فرانشمون
باسي كونسي كي تسكن ضاك قلت لها انا والد اللي غايش كيت كي عزر ذي فز ورد شكرا قيمتنا حسن موسي وكذا مراد هنا انك حسن موسي لا ريفولوسيون ال كونتينيو وي مراد ند بلي على ليبوك مثل لا ريفولوسيون يافي تيملي لي تاكو هي راسن الجزائريين الا قسك اذا يتنادي الجزائريين هي الساقي نتنادي ياك سي الجزائريين نملي لي ياكل مبويا انا سي قاد يستخدم انت سرفيف سي قاد يستخدم الشوال سي قاد يستخدم جرنان سي قاد يستخدم نكوين يعني انت مورث من الجزائر انا ملي تاكم بويك انا غنمي هضرك وتي تتم بويك انا ذي واكن نكمل الثوره غير غد جان ويقالني موثني خدعن الجزائريين كي قرن الجزائر الجديده الى الى كن خدعن امزوراك غير موثنا في الجزائر والى كنكوني مثلا اثن السيوم غير الحكومه اثن السيوم باسكو سي لا جوستيس كي في لافير بريف بيان سور لا ريفولوسيون ال دو كونتينيي بار كونطرا ولا قدينا كاكوجي لا قدي لعنايك مودي دنيا شحال ديال العمريس سي لو روتور دي فيو ديمون لي فيو ديمون مراد يوغال سور لو تيران واش راه ياخذ هذه ديفاستي التيران هذه ديفاستي ولا الحشيش ما يمغي تدقيس بلا ما كملنا كاكيني غير الحكومه كي كتفن الجزائر حق ربي ولا هذا الحشيش ما يفقد يتمرث من الجزائر Ils sont en train de dévaster le pays, de dévaster. Ils sont en train de déserter la jeunesse. Mais les intellectuels, dernièrement, j'ai eu un ami qui m'a envoyé une certaine liste de droits de la guerre de France. Lequel est le guerre de mort? Lequel est le guerre de mort? Lequel est le guerre de mort? La jeunesse n'a pas de droits de la guerre de mort. Aïra, pourquoi ils ne remettent pas à la disposition de la jeunesse n'a pas de droits de la guerre pour développer le pays, etc. Revenons au retour de Boumdine, qui est le régime de Boumdine. C'était la faute de Nsir, la faute de Belbele, qui est Boumdine. Et qui sont en train de se faire. Et nous avons commencé à faire les coups d'état militaire. C'est quoi un coup d'état militaire? C'est un coup de force, donc il n'y a pas de démocratie. Mais si la démocratie est en train de se faire, il est en train de se faire. Il est en Donc cela veut dire. سنة من بلا ذي العيب تهضرنا في الديمقراطية ذي العيب أما ذو مدين النيو أما ذو وايض أما ذو وايض ذي العيب أكو تهضرنا في الديمقراطية دي مومونك إلا بليك با إلا كونيس من با وتسين نارا ورسين نارا من با ذا شون المعناس إلا انسترومنتاليز إلا انسترومنتاليز الديمقراطية إلا انسترومنتاليز اللايسيتي إلا انسترومنتاليز الإسلام إلا انسترومنتاليز السوسيال إلا انسترومنتاليز لابوفروتي إلا انسترومنتاليز تو سكي بوج دي مورثنا دونك ما Mais Salim, la révolution algérienne n'est pas finie en 62. Elle est en continuité. C'est une guerre sous une autre forme. C'est une guerre menée par ses propres enfants qui nient leurs frères. C'est-à-dire, Vournaru Rinsen, اي سورتو سورتو يعني سي يزيد سمحي معك هو اللي كنبدا يعني هذا ويل تاكي يعني في جملتين خدامنا روند روماج احمد زبانه ربي يرحمه سيك اكدو دزايري لا ساكريفيي لا بيي تري شير سون انديبوندونس من توالي غندا تبض ثمورتنا غتهضر درد قرض يعني من توالي إيه المزيين لنا غير رجولين راه حرقن باش هاد روحن دو لوتر كوتي دو لا ميديتيراني من توالي لي زانجينيور لنا غير لي ميدسان لنا غير رجولين يعني ماشي د الحاله غير كصفراحن من والي لي ساكريفيز دو سو بوبل يعني بور اريفي ا سو ريزولتا اكزاكتومون عندنا داين العالي بيان سور يركز العالي لي 62 ارواس كي ذي العنيك ذا شو يخدموا ذا هو يثمر في الجزائر سوا اهدو سوا اهدو نياتن فرنسا سيتي نوتر انمي نيميرو ان ذي ثمر ذي الوقت النيا هكا الا كونستروي لالجيري يفو دير سكيوني لا قلاب ذي سيولي ومشي شمشيش والسولاري ومشي ومشي شازم السولاري يزم يزم ممشي شازم مشيش لا فرنسا لا كونستروي لانجيري ديال الوقت اللي تبنى سبيطارات تخدمي بردان خدمت اللي يزورات اللي تتلي بردان ديك زورار بور افوار اون ليزون كوميرسيال غير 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 ثمنا الطايون اكسيتيرا ويكي هدونت ومازال انا اللي تهدون هو كي تمورث كان تهدون تمورث لا ستركتور مما ولا تهدون لا جوناس تمورث سليتيكاسيون دونك ذو قسمين دي سواس دي 62 غير واساكي كوم يل فيان دو دير كوم يل افي دي وناس اسمي صحا وناس مراد
Mais il y a eu un coup d'État. Bien sûr, le premier coup d'État qu'il y a eu, c'était en 62, le JPRA, et il était en même temps, comment qu'il s'appelle, Boumdjel, qui était le président de Smith, qui était le responsable de premier Anzmerad, il gère en même temps Boumdjel Temur, il était secrétaire général. Et il était le ministre Ichberbi, vice-président. Il a été ministre, je pense, de la défense. Un tic de l'état-major, un tic de l'armée. Donc, c'est-à-dire, il a déjà fait le coup d'état et le GPR. On va dire le GPR, c'est le point de boum. Mais c'est un peu de l'arco. Mais on va mettre un débrief rapidement. خدمنا مسفهمنا كون باغي غير اسن بغانا نسبدن تامورثا كن النظام بون سبدنت على كل حاله تندين الى يلحون رسبوسان دونك سكي سي باسي اونتر ايزون رولي لور بوست دي 62 الى 65 ومن بعد افون 65 كيخدم ديال الديسكورينس بوبوليست بوم ديال ايناس دو توت لي فاسون تامورثا تيسلحوا بن بلا مي ماذا قال اني با ليتيليتي دو لالجيري اون دو زور دو طون تنكس ديال البوفوار اي سي سكي طاريفي. Donc ce qu'il a préparé Ounes Boumdjel, l'histoire elle était comme ça. Il a préparé les réseaux Ounes et Boumdjel Blan, il savait pas le danger qu'il encourt, le danger qui dit qu'avait le danger. Yazid, نعم الا وقال دي قرن باللي ذي الوقت ني بوتفليقه الى تي كارتي يعني بار بن بلا ذا الشيء جيك جان يعني بومدين الى في يعني لو كو ديتا يعني مازما ديني بوتفليقه الى بارتيسيبي اكتيفمون دي لي كوليس بارابور الكو ديتا ياكي. ولكن هاد النغاله في تمثال يعني نثوره يعني ذي الوقت راه نتعيشين ذيس اكزاكتومون هاك مثلا سليم يوز الحاجه كانت تدينا مثلا تفضل اسي ياسين مره الى قدني نيتيفت. Le coup d'État qu'il a été fait, qu'il avait fait, Boumdjel, parce qu'il était sûr de lui, à Chougar, à Khattariyar, de la résistance de la Kabylie. Il a qu'à dire, la Kabylie, elle a été désarmée à la guerre des sables. Voilà, il est sûr que Guimanis a dit qu'il était sûr de Boumdjel. C'était ça. Qu'est-ce que vous avez dit, vous avez dit, vous avez dit, أدنو غالي يعني في الوقت ثورة في ثقرة ولاقيك في ذان 2019 أدن سلكان لأنه قد يدي قارن باللي الجزائر ثاج ضيط في ذان 2019 لفنين تمور ثاج ضيط في ذان يعني بعد الحراك المبارك مش سمان ويعني وقد يقل لنا في قشوشة الحكم أنه حد أدن سلكان صالح قوجيل ذا شو دينا يعني ذي الوقت النين ولا دنسا ولا أولي دينا باش انفنو الجزائر تجدد اد نسلي صالح قوجيل وادنو غالرون امامنا محطات امامنا تحديات امامنا صعوبات ولكن احنا جاهزين والشعب الجزائري جاهز باش نتحدى كل هذا ونكونوا ان شاء الله مع الموعد لبناء الدولة ماهيش دولة تاع المراحل دولة تاع أجيال طبعا هذه تتطلب مجهودات تتطلب تضحيات تتطلب الصبر أيضا لأن هذا العمل الجبار ما نقدرش نقوم به في شهور أو في سنوات سلام ذا شو دينا صالح قوجيل يعني طري رابيدمون مازال تصل الوقت سي مراد حسن موسى وكذي تميم يزيد سي مراد يعني انت دي قال دولة المراحل دولة الأجيال سي 62 كلين سل يعني أولاقي جارينا سلن شياقي ومازال نتكميل ذي قهدو انت مورثنا غامحي دينا يعني سيازي عند غرات الحول الجزائري كين سورتو يعني افيك سيت لوجيك مازال ردني سادات سيلينا جوستمون صالح قوجيل هناك بليك مازال ديوغال لو 1 نوفمبر مازال ديوغال بومدين سورا هذه تمثليه في الجزائر الجديده
محسوب ما نغال ما نسيك المسألة ذاك محسوبة في الكوديتا 19 جوان لا ديكلاراسيون دونك دي كونسيل لا ريفوليسيون اي دي غرابوم ديال لي فوندمون سور ليكيل الى في ايلز اون في سو سو كوديتا لي اوبجيكتيف كيلز اون فيكسي بور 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 لافنير لو بيلون اسيغين اوني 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 ريفينو قالو نغال محسوبة دفيره افون 65 كي دو نغال وداغنيت نمسلايدا في امشي بدا الحكومي بومدين لا بروميير شوز يخدم اون اوت اون اوت 1965 يحبس محمد حربي يحبس زهواني يحبس بشير حجالي بارمي لي بشير حجالي نسيت مزوارو كرييد ليطوال نور افريكان اي كي ايتي لا سيلول بور لا كرياسيون دو بي بي ام تي ال دي اونسويت دو اف ال ان ابري وكيت بشير حجالي بشير حجالي ماشي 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 ذا قشيش عند زان كاين سيلان دي بير دو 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 ناسيوناليزم دو لا ريفوليسيون الجيريان سي با محسوب ماشي يرنو هذا العبد الديوران يتجد تكتابين يتجد الفهامة والفهامة ينس زمرضة سيدي تبير بايد داكور افيك لوي مي سيت ان فري ميليتان ريفوليسيونير كي ا بارتيسيبي دونك الانديبوندونس دو لالجيري دونك صالح قول جيلك دي قرب اللي كاد نغالها 1 نوفمبر نغالها بوم دين صافي ديرك غادي تبريباري نغالها فيرون كور بلوس d'un autre côté qui carbe les qu'on aura des obstacles oui les obstacles non c'est le peuple algérien depuis le 10 depuis 2019 depuis 2019 que le peuple algérien refuse il refuse de faire marche arrière nous هنا بغينا نصلحوا المارش arrière الشعب الجزائري يقاد يلحو مارش arrière الشعب الشعب الجزائري بغى يحارز ذات يبغى يبنو يبغى غادي يكرز يبغى انسون انسون مشادين غادي انسون الغله رانات انسون يردن رانات انسون لاكولتي شبحان ملحان السفون اجنيورين دي السفون طبات دي يكسلحو نارز ذات درش تاكي يبغى يبغى الشعب الجزائري نو ثنين بغانا قيما مي كنا قيما الى قاسنا قدرنا نعرض فيه جو بونس كو داكي قال محسوب مكادين داكي قال ما داكش داكي ثلاثيقيت ثيقيت ثام قرات داكي مثلا خاطر تويدك كاين يحكم سي 62 والساقي صالح كوجين il fait partie des premiers donc il a fait partie de tous les gouvernements depuis 62 محسوب مو إلا هذا المينيستر إلا ديريكتور سنترال إلا كونسيي إلا ديبوتي إلا سيناتور يتكيد الحكم ديبي 62 أروان ساكي الشعب الجزائر بغا يبغى لارزداد نهني بغا نغداو نارد فيه دونك إذا كيف لا ثقيت يعطيك صحة سي مراد يعطيك صحة وزميرنا تبنون كونتر الجزائر كونتر الجزائر سمحنا كان سي مراد باسكو يدقرني لاق اون دوا روند لونتين ومازال تصل الوقت حسن موسي يعني طري رابيد مو كيما وكذا يزيد تميم حسن موسي حسن موسي تميم يزيد ثاني كيدنا وي تميم اولا قالوا دينا عنايك اسي يزيد أولا قالوا كان هذا السؤال كان أذكر في غري وكوي جزائريا باللي أرساض الجزائري قبدلا أرساض الجزائري را يبدلا أرساض الجزائري را بنون هذا بو يجي لان هذا بو انت مستقيم هذا بو أمهر سنة يجي لان اكتفنا كان الجزائر مبغير لبغين جزائريا مبغير لبغين بغرفة جزائريا مبغير لبغين نقول هذا نكون إذا قيم هذا فكرة كان une petite information vite fait مولا شوالي فالنصار il y avait une association d'île Jura, elle n'est pas loin d'ailleurs du village Broussignan, les accords d'Évian. Ils ont décidé de faire un festival sur l'histoire de l'Algérie, etc. Donc, Vran Darwin, même Benjamin Stora, etc. Ils ont fait appel au consulat financièrement et dernièrement, il a répondu le consulat catégoriquement, il est consulat de l'Algérie. Il n'est pas ce qui est le projet de كستر كل يوم ماذا نعرض أما ألور ذي لانيك أم كتب غيرا تبدل الجزائر بوركوا باسكو مالا دي روح بنجامين ستورا نذي لني جزائرين سيني نحكو تيزت حكو تيزت للجزائر هضراب ذا شو يخدم فلان هضراب ذا شو يلان فوالا بوركوا بوركوا إذا مقرر الجزائرين إلا قن محدي إلا قن مليل تاكم بايقر أنا إن فو باكي البروبليم دي قو وإلا قردني واهني يفهم كي قهدرنا إذا هضرا خير سنا دقما خير سنا On devrait tous s'unir, faire une plateforme
faire un consensus yarana et wa kna nqabel le danger qui est en train de mener le pays même en dessous du chaos athana les nous ten merci que yazid agmi atik sah samhana yazid tmimi glani ki nagdam ghnasi sarthith muradi f sah dam ghnasi sarthith wlad nta yatikom ssaha w kda kma thna hasan mousi igna ki nasil canada qimthi ki nag tura yani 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 tifranin انت مورث ان فرنسا وكذا كما ثنا شعبان قاسي يعطيكم الصحه بقوا على خير.